اساں جھوک دے سارے راہ مل کے تیݙی تانگھ منائی، توں نئیں آیا۔ اساں ݙک جوڑیے، اساں میندی لئی، اساں سیج وچھائی، توں نئیں آیا۔ ڳئی ضائع ویل they بوچھݨ دی، میݙی سیپ سلائی، توں نئیں آیا۔ تیݙا راکب عید دا وعدہ ہا، توڑے عید وی ہئی، توں نئیں آیا۔ السلام علیکم دوستو، آل منظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دے نال میں ہاں تہاݙا میزبان اشفاق سحر۔ کیویں حال ہن سڄݨو؟ خیر خیریت ہے؟ ٹھیک ہو؟ اساں اڄ پروگرام فن اور فنکار دے نال، ساݙے نال ہک استاد شاعر، ٻہوں وݙا ناں ہے سرائیکی شاعری دے وچ، صاحب کتاب ہن، ساݙے کولوں لنگھ ہن۔ اساں اڄ انہیں نال ڳالھیں باتیں وی کریسوں، انہیں دا کلام وی سݨسوں، انہیں دے کولوں کجھ جیڑھے شعراء کولوں سوال کریندے ہیں، او سوال وی کریسوں۔ یقیناً میں جیڑھا ݙوہڑا پڑھیے پروگرام دے منڈھی، تساں سمجھ ڳئے ہوسو ساݙے نال مہمان کون ہن۔ ساݙے نال مہمان موجود ہن استاد الشعراء سئیں احد باشق راکب صاحب۔ استاد صاحب، کیا حال ہن؟ خیر ہے، ٹھیک ہیوے سئیں؟ صحت طبیعت ٹھیک ہے سئیں؟ ساݙے پروگرام کوں ٹائم ݙتے وے سئیں، تہاݙیاں محبتاں ہن سئیں۔ سئیں، تہاݙیاں محبتاں ہن سئیں، تساں اساکوں کوریج ݙیندے پئے ہو، اساں فقیریں دے کولوں۔ محبتاں ہن سئیں تہاݙیاں۔ اچھا استاد صاحب، ساݙے پروگرام دا ویلا اساں ہمیشہ ݙسیندے ہیں ہوندے تھولا، تے اپݨے ناظرین کوں اے وی ݙسیندے ہیں جتھاں ساݙا پروگرام پسند آوے، اوکوں لائک کریسو، کمنٹس کریسو تے شیئر کریندے آسو۔ استاد صاحب، اے پہلے اتھائیں ہک آبادی جیڑھی ہئی، تہاݙا ڳانڈھا کراڑ تیڑ نال۔ جی۔ او کراڑ تیڑ اچوں تہاݙے ایں وستی مسلم آباد آباد تھیوݨ دی وجہ کیا ہئی؟ تے ایں مسلم آباد دا ناں کئیں رکھیا؟ ساݙے ذرا ناظرین کوں ایندی تفصیل ݙسیسو، کیونکہ وہوے دے نال ہی لڳدا علاقہ ہے، پہاڑ دے نال دا۔ اے اساں تہاݙے کولوں پچھسوں اے سوال۔ کراڑ تیڑ دے ارد گرد مزروعہ رقبہ ہا۔ جی ہاں۔ ایں واسطے اتھاں لوک آبادی گنجان تھی ڳئی، اساں اوکھے تھیندے ہاسے۔ جی۔ 1984 دے وچ اساں اتھائیں زمیناں گھدن رہائش واسطے۔ جی۔ اور اساں ایندا ناں ولا اوندے اپوزٹ، یعنی کہ مسلم آباد انہیں ناں رکھیا ہا۔ اور اللہ تعالیٰ دی مہربانی دے نال ہݨ اوں وستی کوں وی لوک مسلم آباد آہدن۔ ݙوہیں وستیاں مسلم آباد ہے۔ اور ہر زبان دے اتے وی انہیں وستیاں دا ناں ہݨ مسلم آباد دے ناں نال پکاریا اور لکھیا ویندے۔ واہ واہ، ماشاءاللہ سئیں۔ جی۔ اچھا استاد جی، اے ݙسیسو، تساں کوئی شاعری کݙاں شروع کیتی، کوئی سن یاد ہے؟ ایں ڳالھ دا میکوں کوئی پتہ کائنی۔ اچھا۔ البتہ غزل میں 1988 کنے لکھݨ شروع کیتی ہے۔ واہ واہ، واہ واہ۔ بالخصوص اقبال سوکڑی دی کتاب ورقہ ورقہ زخمی پڑھ کے۔ واہ واہ، واہ واہ۔ تے ساݙے اڄ ناظرین کوں پروگرام دے منڈھ اچ تساں کیا سݨویندے پئے ہو سئیں؟ جیڑھی فرمائش کرو سئیں، میں غزل آکھو سݨوینداں، ݙوہڑے آکھو سݨوینداں۔ تساں ترتیب نال جیسے پہلے ݙوہڑے چا سݨاؤ چا، بعد غزل چا سݨسوں۔ اگر تہاݙا غزل والا موڈ بݨیا ٻیٹھے تاں پہلے غزل سݨا ݙیو ساݙے۔ ارشاد سئیں۔ ہک مطلع دے نال کہ جئیں ݙینہہ دا تیݙا نام پکارݨ دا تھیا ہاں۔ واہ واہ، واہ واہ۔ جئیں ݙینہہ دا تیݙا نام پکارݨ دا تھیا ہاں۔ واہ واہ۔ بے خوف حسیں وقت گزارݨ دا تھیا ہاں۔ واہ واہ، واہ واہ۔ رب واسطے پت جھڑ دی کہاݨی کوں نہ چھیڑو۔ واہ۔ رب واسطے پت جھڑ دی کہاݨی کوں نہ چھیڑو۔ واہ واہ۔ مسیں میں گلشن کوں سدھارݨ دا تھیا ہاں۔ واہ واہ۔ اور صیاد دی اوں ݙینہہ توں میݙے گھر تے نظر ہے۔ واہ۔ صیاد دی اوں ݙینہہ توں میݙے گھر تے نظر ہے۔ جئیں ݙینہہ دا میں ٻچیں کوں اݙارݨ دا تھیا ہاں۔ واہ واہ، واہ واہ۔ اور ظلم اے ہے جو ٻانہہ ٻیل میݙی ٻانہہ نپی ہے۔ ہائے ہائے، واہ واہ۔ ظلم اے ہے جو ٻانہہ ٻیل میݙی ٻانہہ نپی ہے۔ جیرھلے وی میں دشمن دو الارݨ دا تھیا ہاں۔ ہائے ہائے۔ اور اے تیݙی حسیں یاد دا احسان ہے راکب۔ واہ واہ۔ اے تیݙی حسیں یاد دا احسان ہے راکب۔ ہنجھ نال میں ٻئی ہنجھ قطارݨ دا تھیا ہاں۔ واہ واہ، واہ واہ، خوبصورت غزل پیش کریندے پئن احد باشق راکب صاحب۔ اچھا استاد محترم، تساں اے ݙسیسو سئیں ساݙے ناظرین کوں، تہاݙی شاعری دے استاد کون؟ میݙی شاعری دے استاد، میں کوئی باقاعدہ انہیں کنے اصلاح تاں کائنی گھدی، ویسے میں قبول کیتا ہا شہزادہ سیفل مرحوم مغفور کوں، شہزادہ سیفل قیصراݨی صاحب۔ ماشاءاللہ سئیں۔ تے ساکوں جتھاں اساں وی شعر و ادب دے اپݨا ایندے نال ڳانڈھا ہے ساݙا وی، ساکوں تاں پتہ ہے، ساݙے ناظرین کوں ݙسیسو، تہاݙی کتاب جیڑھی سݨاوت، جی ہاں۔ اے کیڑھے سن وچ آئی ہئی سئیں؟ کتاب سݨاوت آئی ہے 2012 دے وچ۔ 2012 دے وچ۔ جی ہاں۔ تے ہݨ میں تہاکوں آکھساں سئیں، ساݙے کجھ ناظرین کوں کجھ بند عطا کر ݙیو ہا۔ اچھا۔ جی ہاں۔ سجھ نال مہاڳ چھڑیندی ہم، ݙینہہ لہندے کوں ول آندی ہم۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ واہ۔ تیݙے خوابیں دی پڈ سر تے چا، دھپ ہاڑھ دی ویڑھ کماندی ہم، تیکوں بھاندی ہم۔ واہ واہ واہ۔ ہر میل دے وچ سݙ سینگھیں کوں، تیݙیاں صفتاں نچ نچ ڳاندی ہم، تیکوں بھاندی ہم۔ واہ واہ۔ ہݨ نہ بھاندی تیں راغب دے، جݙاں ناں تے روز وکاندی ہم، تیکوں بھاندی ہم۔ واہ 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 واہ۔ اچھا استاد جی، ساݙے ناظرین کوں اے ݙوہڑا وی سݨیسو، تیݙے ناں تے بارش عاشق ہے۔ ہاں سئیں نیاز مند۔ ارشاد سئیں۔ تیݙے ناں تے بارش عاشق ہے، ساݙی جھوک تے آ متاں مینہ تھیوے۔ واہ واہ۔ تیݙی چپ توں کال کریہہ ویڑھے، لب چول ولا متاں مینہ تھیوے۔ واہ۔ ہاں مٹھ ہن تانگھ دی 30 کولو، ہاں کھول الا متاں مینہ تھیوے۔ واہ۔ اساں راغب منگ منگ تھک پئے ہیں، منگ آپ دعا متاں مینہ تھیوے۔ خوبصورت بند سئیں، خوبصورت بند ہے۔ تے استاد جی، جتھاں شاعر صنفیں دی شاعری، اصناف دی شاعری کریندن، ظاہر ہے، صنفیں دی شاعری شاعر وی کر سڳدے۔ بعض شعراء کرام دی کوئی پسندیدہ صنف ہوندی ہے، تہاݙی وی کوئی صنف ہے جتھاں شاعری کریندے ہو تے مزہ آندا ہووے، چس چیندے ہو؟ میری پسندیدہ صنف جیڑھی ہے، او غزل ہے۔ غزل ہے، واہ، لیکن لکھیندا میں کنے ݙوہڑا وی خوبصورت ہے۔ واہ، سوہݨن سئیں، بند وی سوہݨن۔ سب کنے زیادہ بند کوں پسند کریندن۔ جی ہاں۔ لیکن میں آہداں کہ جتنی اچھی لکھی سڳے، میں کنے غزل ہی لکھی ویندے، اوندا وسیع، اوندا میدان، اوندا تھوڑا جیہاں وسیع ہوندے اوندا۔ بالکل، بالکل سئیں۔ ایں وجہ واسطے۔ تے میں ہݨ گزارش کریساں تہاکوں، پچھے تہاݙی پسندیدہ صنف وی ہے، کھل کے وی اپݨی رائے دا اظہار بندہ غزل اچ کریندے، ساݙے ناظرین کوں ہک غزل ٻئی سݨا ݙیو۔ تیکوں ایویں غزل ڳاوݨ دا ݙا آندے۔ واہ۔ تیکوں ایویں غزل ڳاوݨ دا ݙا آندے، جیویں درختیں کوں پھل چاوݨ دا ݙا آندے۔ واہ واہ، واہ واہ۔ اساں کپڑے فقط پاوݨ سکھے ہوئے ہیں۔ واہ واہ۔ اساں کپڑے فقط پاوݨ سکھے ہوئے ہیں۔ واہ۔ تساں لوکیں کوں ٹھمکاوݨ دا ݙا آندے۔ واہ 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 واہ، خوبصورت شعر ہے، خوبصورت شعر۔ پاوݨ سکھے ہوئے ہیں۔ واہ واہ۔ تساں لوکیں کوں ٹھمکاوݨ دا ݙا آندے۔ واہ۔ میں ات ڳالھوں یکیں سڄݨیں کنے ݙرداں۔ واہ۔ میں ات ڳالھوں یکیں سڄݨیں کنے ݙرداں۔ میݙے دشمن کوں مت لاوݨ دا ݙا آندے۔ واہ واہ واہ۔ ولا سئیں جی شعر سݨیسو۔ واہ واہ۔ یکیں سڄݨیں کنوں ݙرداں۔ واہ واہ۔ میݙے دشمن کوں مت لاوݨ دا ݙا آندے۔ واہ۔ جیرھیاں چم چم کے سمجھیندیاں ودیاں رہین۔ واہ۔ جیرھیاں چم چم کے سمجھیندیاں ودیاں رہین۔ واہ۔ انہیں ماویں کوں سمجھاوݨ دا ݙا آندے۔ واہ واہ۔ اور نہ مل رستے سکھیں لوکیں دے راغب۔ واہ واہ واہ۔ نہ مل رستے سکھیں لوکیں دے راغب۔ ݙکھیں لوکیں کوں ݙکھ چاوݨ دا ݙا آندے۔ واہ واہ۔ تیکوں ایویں غزل ڳاوݨ دا ݙا آندے۔ واہ۔ جیویں درختیں کوں پھل چاوݨ دا ݙا آندے۔ واہ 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 واہ، خوبصورت غزل پیش کیتی ہے استاد احد بخش راغب صاحب نے۔ استاد جی، اے ݙسیسو کوئی آوݨ والی کتاب؟ آوݨ والیاں بہت ساریاں کتاباں ہن، مواد لاتھے تھیا، لیکن مسائل جیڑھے تیاری ہے، انشاءاللہ جلدی تھی ویسی سئیں۔ اوندا مطلب ہے تیاری چاہو تساں کتاب دی۔ بالکل، بالکل۔ اللہ کرم کریسی سئیں۔ تے اچھا، اے نویں لکھݨ والے واسطے تساں ایز اے استاد شاعر کیا پیغام ݙیسو نویں لکھاریاں شعراء کوں؟ نویں لکھاریاں شعراء کوں اساں ایہو پیغام ݙیسوں، مطالعہ کرن، مجاہدہ کرن، سے میرے کو اخلاق نال مطلب لکھن۔ بالکل۔ اور سب کنے شاعری دے میدان دے وچ ایہے ݙو ڳالھیں بالکل سب کنے مطالعہ، مشاہدہ، جی ہاں، بالکل۔ مشاہدہ، مجاہدہ۔ بالکل، بالکل۔ ایہے ڳالھیں ہوندن سے میرے کو۔ بالکل۔ اور او اے ہے کہ ہݨ انہیں دا جیڑھا دور ہے نا، اے جیڑھا دور چلدا پئے، جیڑھی مطلب اساں دور چوں گزردے پئے ہیں، جی ہاں۔ اتنا خوبصورت دور ہے، یعنی گلوبل ولیج دا دور ہے، بالکل، مطلب ہے۔ بالکل صحیح پئے فرمیندے ہو۔ پوری دنیا کوں سݨ سڳدن، سݨوا ہی سڳدن، مطلب ہے۔ اوویں ہݨ چپ کیتی کوئی ٻیٹھا رہوے تو ہک الگ ڳالھ ہے، ورنہ شاعر واسطے اے دور بہت خوبصورت دور ہے، مطلب۔ بالکل، سارے جتنے وی ساݙے مہمان پہلے پروگرام وچ آئن، سارے ایہو پیغام ݙتے نویں لکھݨ والے کوں، جیڑھا استاد صاحب احد بخش راغب صاحب نویں لکھݨ والے کوں میسج ݙتے، بھئی مطالعہ، مشاہدہ، پریکٹس، اے مطلب ہے ڳالھیں ضروری ہن۔ تے استاد جی، ساݙے ناظرین کوں ہݨ تساں کیا سݨویسو؟ جے شے آکھسو۔ تساں سݨواؤ سئیں، جے شے۔ میں ٻئی غزل سݨوانا۔ ارشاد سئیں، غزل سݨواؤ سئیں۔ غزل سݨوانا۔ اچھا، ہر حسیں منظر دے اندر ڈھل نمھی سڳدا سڄݨ۔ واہ۔ میں نظر تیݙی دا رستہ مل نمھی سڳدا سڄݨ۔ واہ۔ اور بس تیݙے ݙکھݨ اتے ارمان کر سڳداں فقط۔ واہ۔ سیت دے لہندے ہوئے سجھ کوں جھل نمھی سڳدا سڄݨ۔ واہ واہ۔ بس تیݙے نکھڑݨ اتے ارمان کر سڳداں فقط۔ واہ واہ۔ سیت دے لہندے ہوئے سجھ کوں جھل نمھی سڳدا سڄݨ۔ واہ۔ میں ہزاریں دوستیں دے من دے وچ محفوظ ہاں۔ واہ۔ دشمنیں دی بھیڑ دے وچ ڳل نمھی سڳدا سڄݨ۔ واہ واہ، واہ واہ۔ اور زندگی ون وے سڑک دے وانگ ہے انسان دی۔ واہ واہ۔ جو شعر ہے جیکوں مطلب انہیں جو کیتے۔ واہ واہ، اچھا، اے کنورٹ تھئے۔ واہ واہ۔ زندگی ون وے سڑک دے وانگ ہے انسان دی۔ واہ۔ میں پچھوں تے ݙیکھ سڳداں، ول نمھی سڳدا سڄݨ۔ واہ واہ، واہ واہ۔ زندگی ون وے سڑک دے وانگ ہے انسان دی۔ واہ۔ میں پچھوں تے ݙیکھ سڳداں، ول نمھی سڳدا سڄݨ۔ واہ۔ اور سجھ میݙا سایہ پچادھو کن پواہ تے گھن ویندے۔ واہ، واہ۔ سجھ میݙا سایہ پچادھو کن پواہ تے گھن ویندے۔ واہ۔ میں جہاں دے ہیر پھیر اچ ہل نمھی سڳدا سڄݨ۔ واہ۔ اور او ہے خوشبو نال راکب دے سفر اوکھے اوندا۔ واہ واہ، واہ واہ۔ او ہے خوشبو نال راکب دے سفر اوکھے اوندا۔ واہ۔ میں ہوا دی ہیل دے وچ رل نمھی سڳدا سڄݨ۔ واہ واہ۔ ہر حسیں منظر دے اندر ڈھل نمھی سڳدا سڄݨ۔ واہ۔ میں نظر تیݙی دا رستہ مل نمھی سڳدا سڄݨ۔ واہ واہ، خوبصورت غزل پیش کریندے پئے ہن استاد صاحب۔ چس آ ڳئی ہے۔ میں ہک دفعہ ولا اپݨے ناظرین کوں ݙسیندا ونڄاں، جتھاں ساݙے پروگرام کوں ݙیہدے ہو، اتھاں لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریندے آسو، تاکہ ڈھیر سارے سڄݨ ساݙے پروگرام کوں ݙیکھ سڳن تے ساݙے پروگرام واسطے ولا ساݙے نال رابطہ کریسن، جیڑھے دوست شاعر ہن، فنکار ہن، گلوکار ہن۔ تے میں استاد صاحب کولوں ہک ڳالھ پچھݨی ہے جو استاد صاحب، موجودہ دور وچ تساں سرائیکی شاعری کوں کتھاں ݙیہدے پئے ہو؟ سرائیکی شاعری اتنی خوبصورت تھیندی پئی ہے کہ میں تہاکوں ݙس نمھی سڳدا۔ اگر اوکوں ݙسݨ تے آ ونڄے، میں نوجوان شعراء کوں ڳݨݨ دے اتے آ ونڄاں، تاں میݙے خیال دے اتے اے وقت کافی گزر ویسی۔ واہ۔ اتنے خوبصورت لکھدے پن نویں شعراء۔ نویاں ڳالھیں آئیاں پن۔ نویاں ڳالھیں آئیاں پن، جدید ترین شاعری تھیندی پئی سرائیکی دے وچ۔ میں سمجھاں کہ شاید اردو وچ ایویں ادب دے اتے کم نہ تھیندا جتنی ساݙی سرائیکی ترقی کیتی ہے۔ سرائیکی دے وچ بالخصوص تحصیل تونسہ، میں سمجھاں او جو رہے نا، او بالکل اڳوں تے نکھتھی ویندی ہے۔ واہ۔ میں اتنا مطلب مطمئن ہے اساں آوݨ والے شعراء کنے، موجودہ شعراء کنے، مطلب ایں پندھ کوں اڳوں تے ٹریسن۔ ٹورݨ کنے ساکوں مکمل یقین ہے کہ اساں کنے اڳوں تے ودھسن، پچھوں تے کݙاہیں نہیں رہندے۔ ماشاءاللہ۔ لوک وی شاعری کریندے پئے۔ استادیں دیاں دعائیں ہوون۔ بالکل، میں مطمئن ہے اساں انشاءاللہ الرحمن۔ تے کوئی ساݙے ناظرین کوں اپݨا کوئی بند پیش کر ݙیو ہا ہݨ۔ ہاں، بالکل۔ ارشاد سئیں۔ ہاں۔ جتھ کھولے ݙسدے پئن اتھائیں۔ ہائے، ہائے، ہائے۔ کہیں بھاڳ وندݨ دے گھر ہن، کیا منظر ہن۔ واہ، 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 واہ۔ اوں اچ تیں تیں دھائی بندریں دی، ایں جھک دے نال شجر ہن، کیا منظر ہن۔ ہائے۔ چھل ایں نقشے تبدیل کیتن، جتھ ٹوبھن ہݨ اتھ سر ہن، کیا منظر ہن۔ ٹھاہ پھاہ ہئی راکب تھاویں دی، پئے ݙچدے لہندے در ہن، کیا منظر ہن۔ واہ، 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 واہ۔ خوبصورت۔ ایویں سئیں ساں تھوڑا ہک ٻیا بند تھیا ونڄے ہا۔ ماشاءاللہ سئیں، جی ہاں، ماشاءاللہ سئیں۔ ٻیا ہک بند ایویں تھی ونڄے ہا۔ سارے دوست جتھاں اساں ݙسیندے ہیں انہیں کوں سارے اپݨے مہمانیں دا۔ مونجھا ݙیکھ کے روندے ہیں، تیکوں کھلدا ݙیکھ رہیندے ہیں، خوش تھیندے ہیں۔ واہ واہ۔ توڑے مک ڳئے ہن ݙینہہ زندگی دے، تیکوں جیندا ݙیکھ کے جیندے ہیں، خوش تھیندے ہیں۔ تیں بھاڳ وندݨ دے بھاݨ کنوں چھا پیندے ہیں، ݙدھ پیندے ہیں، خوش تھیندے ہیں۔ ہن راکب لکھ اعزاز ایہے، تیݙے چن ہمسائے سݙویندے ہیں، خوش تھیندے ہیں۔ واہ، واہ، واہ۔ چس آ ڳئی استاد صاحب، اتنے خوبصورت بند پیش کیتے وے۔ اچھا استاد صاحب، تہاݙے پروگرام وچ تساں تشریف گھن آئے ہو، اساں تہاݙا شکریہ ادا کریندے ہیں۔ ساݙے فن اور فنکار دے مہمان بݨے ہو۔ ساݙی المنظور نیوز چینل دے بارے کیا آکھسو تساں؟ المنظور نیوز چینل دے بارے جتنا وی ایندی تعریف کیتی ونڄے اتنا تھولی ہے۔ ٹھیک ہے۔ ایں ساݙے پسماندہ تحصیل، ساݙے وسیب دی اخبار دے حوالے نال ہک عرصے دراز کنے جیڑھی مطلب ہے ترجمانی کیتی ہے، عکاسی کیتی ہے، اوکوں داد ݙیوݨی چاہیدی ہے۔ اساں اوندی عظمت کوں سلام پیش کریندے ہیں، اوندی جرات کوں سلام پیش کریندے ہیں۔ جی ہاں۔ ملک منصور صاحب ہن، ساݙے دوست ہن، ساݙے جگر ہن۔ جی ہاں۔ انتہائی مطلب ہے بہترین اور خوبصورت انسان ہن۔ ٹھیک ہے سئیں۔ اور ولا ہݨ جیڑھا اے پروگرام فن اور فنکار شروع کیتے سے۔ اور فنکار جیڑھا شروع کیتے، جی ہاں۔ اے سونے دے اتے سہاڳے والی ڳالھ ہے۔ بالکل ایویں ہے۔ اتنا خوبصورت پروگرام شاید کہ اساں اپݨی زندگی دے وچ کݙہیں تصور ہی نہ کیتا کہ اساں کوں نصیب تھیسن۔ واہ۔ اے محفلاں، اے لوک، اے مطلب اے چینل، جی۔ اے اتنا مطلب گہما گہمی، ادبی گہما گہمی بہت خوبصورت ہے۔ میرے خیال تے ہک ݙوہڑا ٻیا میکوں یاد ہے ٻیٹھے۔ ارشاد سئیں، پروگرام دے مکیوے والے پاسے آندے پئے سئیں، تساں بند پیش کرو۔ گھاٹی بٹ ہائی ٻیریں دی، ہاں سڑدا ہا توں کائنا ہاویں۔ تیݙے بارے پل پل وقت پچھݨ آ کھڑدا ہا توں کائنا ہاویں۔ واہ۔ چھاں کوڑی اکھ ہائی سنگھ دے وچ ݙدھ اڑدا ہا توں کائنا ہاویں۔ ہائے ہائے۔ میکوں راکب ویری نانگ وانگوں راہ لڑدا ہا توں کائنا ہاویں۔ واہ واہ واہ۔ تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں سئیں، ساݙے پروگرام وچ تشریف گھن آئے ہو۔ پروگرام دے مکیوے والے پاسے آ ڳئے۔ ساݙے پروگرام المنظور نیوز چینل دے فن اور فنکار دا ویلھا پورا تھی ڳئے۔ سارے سڄݨو، اڳلے نویں پروگرام وچ نویں فنکار دے نال ولا حاضر تھیسوں۔ اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد۔